السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اساں ٹھیک ہیں، امید ہے تساں وی ٹھیک ہوسو۔ اڄ ݙیکھ اتھاں مسجد بݨدی پئی، اتھائیں آئے ودے ہاسے، نال اساں کم کرویندے ودے سے۔ ٻئے بھائی ہوݨی لڳے ودن، سارے مزدور ہن، مستری ݙو لڳے پن۔ ٹھیک ہے، اے سائیں ساݙے اسلم بھائی کھڑن تے اے مزدوری تے آئے ودن۔ اے سامݨے اے ساݙے مستری ریاض حسین کھڑن تے۔ کیا حال ہے مستری، ٹھیک ہے؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اے مستری سائیں محراب کوں پلستر کراوݨا کھڑا، چھاپ لیندے پن۔ چوکھ دیر تک مستری تھی ویسی؟ ہاں، بس اے گھنٹہ منے تک۔ گھنٹہ منے تک سائیں مستری دا تھی ویسی۔ مستری ڄما کے گھرے کوں۔ اچھا جی، ٹھیک ہے سر۔ اے سائیں۔ تساں ساکوں ولا ݙسیسو، کوئی وچ کمی کوتاہی کھڑی ہووے، تاکہ چھوٹی موٹی خار جیویں ہوندی ہے، او ݙسیسو ساکوں کمنٹ سے، تاکہ اساں ولا مستری کوں آکھ کے سیٹ کرواؤں۔ تے وچ کوئی او نہ ہووے، مسجد دا کم ہے، کیونکہ وچ اساں کوشش پوری پوری کیتے، ماشاءاللہ اساں تے پیارا پیارا بݨاؤں، اللہ دا گھر پیارا ہوندے۔ ٹھیک ہے، اے ݙیکھدے پئے نا، اندروں ساری پلستر تھی ڳئی ہے، ݙیکھو۔ صرف اے چھوٹا موٹا دھاراں کھڑیاں یا محراب کھڑا ہئی پیا۔ اے تھیندے پن۔ باقی ٻاہروں ہک مستری لڳا ودے، او حویلی دا دیوار اسریندا ودے۔ ایݙو ہی ٻاہروں ݙیکھو تھی ڳئی ہے پلستر اے۔ ݙیہدے پئے نا اے سارا۔ ٹھیک ہے پلستر۔ اے منارے کرݨن چھوٹے جیہے کھڑن نا اے ٻاہروں۔ اے کرݨن۔ ایݙو ہی ٻاہروں ہی مسجد تھئی کھڑی ہے۔ اے سائیڈ ݙیہدے پئے نا اے۔ تے بھراں شراں آیا پیا، کجھ ڈمپر سٹوائے سے، ݙیہدے پئے سارا اندروں کوئی سٹیندے کھڑے سے۔ تے سل شل تھوڑی ٻہوں بچی پئی، اڳے لڳ ڳئی ہے ساری سل۔ اڳے اتھاں جھک ہئی کافی، ولا پݨا شݨا سٹے سے، ہݨ ݙیہدے پئے نا مسجد وچ بھرا آیا پیا۔ اے سارا اے آیا پیا بھرا۔ اڳے 10 سال توں کھڑی ہئی تے لینٹر تک ایویں کھڑی ہئی تے کوئی کہیں نال کائنی تھیا سارا۔ اساں وت ایسے ڈاکٹر عامر صاحب ہن، انہیں ماشاءاللہ ہمت کیتی ہے، انہیں اے سارے ولا لینٹر توں اتے انہیں اسروائی وی ہے، پلستر خرچہ کیتی پن، ایݙو ایݙو امداد وی ملدی پئی ہے، نہیں کائنی، خرچہ آپ ہی کیتی پن۔ ماشاءاللہ انہاں دی ہمت ٹھیک ہے، اللہ انہاں کوں صحت ݙیوے۔ اللہ انہاں دی عمر وچ برکت پاوے، لمبی عمر کرے اللہ انہاں دے۔ اے سائیں مستری ٻیا ٻاہروں ݙیندے ودن، حویلی دا سی دیواراں شیواراں ݙیندے ودن۔ اے ݙیکھو سائیں۔ اے حویلی جا دیواراں شیواراں ماشاءاللہ ݙیندے ودن۔ سب ݙکھینے ہیں۔ ایݙو وی بھائی ہوݨی لڳے پن، مستری لڳے ودن۔ ایݙو وی مسجد دی دیوار ݙیکھو تھی ڳئی ہے۔ اے فائنل تھئی کھڑی ایݙو وی۔ حال مستری، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ رحمت، اللہ دی رحمت۔ اے ݙیکھو سائیں۔ 5-6 لکھ دا خرچہ ہے، عامر ہمت کیتی پئے ہیں۔ جی ہاں۔ ماشاءاللہ ݙیکھ، عامر بھائی لڳے پن، اتھاں پیسے شیسے سارے عامر بھائی لائی پئے، بھی ایݙو ایݙو امداد ملدی پئی، لڳے پن سارے۔ اے مستری ہن سارے حویلی ݙیندے ودن۔ چوکھی دیر تک مستری تھی ویسی ہے؟ اے تھی ویسی گھنٹہ کھن تک۔ گھنٹہ تک کھن تک مستری دے کول فائنل تھی جاسی ہے، دیوار نیڑے لائی کھڑن۔ جی ہاں۔ اللہ دا گھر ہے، چلو مدد کیتی پن، ٻئے بھائی ہوݨی کیتی پن، عامر بھائی ہمت کیتی پئے، خرچہ کیتی پئے۔ اتھاں سائیں ونگار تے کھڑن تھئے۔ اے بھائی سائیں ساݙا مستری جیڑھا نا، اے جیڑھا ہݨ نال تساں ملاقات کیتی ہے۔ ساجی اور تے ذرا ہک چہرہ ݙکھائے، اپݨا ناں ہی ݙسیسو چا پورا پورا۔ اے ساݙے مستری سائیں۔ اللہ ویسے ونگار تے آکھݨ مسجد دا کم ہے نا، ایں وجہ توں مزدوری تے کائنی۔ اے ݙیکھو تے پئے نا، اے سائیں ونگار تے آکھݨ۔ جی ہاں۔ اللہ دا گھر انہاں کے ثواب ہے۔ ٹھیک ہے۔ قیامت تک ایندا ثواب جاری رہندے۔ ایں وجہ توں اے سارے مفت تے کھڑن تے، ونگار تے کھڑن تے مستری۔ جی ہاں۔ ماشاءاللہ، ٻچے ہی پڑھسن، ثواب تھیسی۔ حالی تک چھت ہی کائنی سے، پر چھت ہی پاوݨی سے، ہݨ چھت پیسن، عید توں بعد ولا چھت پیسن۔ تہاکوں ساریاں کوں ایڈوانس سائیں عید مبارک ہوون، چاند رات مبارک ہووے۔ میرے بھائیو، ساریاں کوں ایڈوانس عید مبارک ہووے میری طرفوں۔ ٹھیک ہے، ماشاءاللہ، اڳلی ویڈیو چ ملاقات تھیسی۔ ہݨ کم کریندا پیا سے، میں آپ نال تھیا ودا جو اندروں میں آپ بھرا کریندا کھڑا تھئی دے۔ اے ݙیہدے پئے نا، اے ٹرالی کھڑی تھی، میری کہی کھڑی ہے، میں آپ انہیں کوں اندروں سٹݨے پݨا۔ ٹھیک ہے، اڳلی ویڈیو ملاقات تھیسی ساݙی۔